ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ڪراچي مان خبر ڏيندا هلون شيخ زيد ڪرڪيٽ اسٽيڊيم جي پچ جو ڪيوريٽر معين سنگهه پنهنجي ڪمري ۾ مئل حالت ۾ مليو آهي. پرڏيهي ميڊيا موجب معين سنگهه ڪيترن ئي سالن کان شيخ زيد اسٽيڊيم ۾ ڪيوريٽر طور ڪم ڪري رهيو هو پر اڄ هو پنهنجي ڪمري مان مئل حالت ۾ مليو جڏهن ته معين سنگهه جي موت جو ڪارڻ اڃا تائين سامهون نه اچي سگهيو آهي. ميڊيا رپورٽن موجب معين سنگهه گذريل 18 سالن کان Sheikh Zayed cricket stadium ۾ pitch curator طور ڪم ڪري رهيو هو. واضح رهي ته ٽي-ٽوئنٽي ورلڊ ڪپ هن وقت گڏيل عرب امارات ۾ جاري آهي. ابو ظهبي ۾ افغانستان ۽ نيوزيلينڊ جي ٽيمن وچ ۾ ميچ کيڏي پئي وڃي ۽ هي پچ انهي ڪيوريٽر ٺاهي هئي. ميڊيا رپورٽس موجب شروعاتي جاچ ۾ هي ڳالهيون سامهون اچي رهيون آهن ته معين مبينا طور آپگهات ڪيو آهي پر ڇو؟ مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.